کیچ ءِ دمگ ڈی بلوچ روڈ ءَ ڈنگ ناشناسیں مردمانی تیرگواری، خیبر پختونخوا ءِ جاہمنند ثناء اللہ کٹک بیران، بیران بوتگیں مرد ایف سی بلوچستان ءَ ملازم بوتگ۔ سپریم کورٹ ءَ پنجاب ءِ گچین کاریانی سرا الیکشن کمیشن ءِ دوبر چاری درخواست ءِ کیس گوشدارگ بوتگ۔ کیس چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوشداشتگ۔ چیف جسٹس ءَ ریمارک داتگ ءُ گوشتگ، گوست ءَ سرکار ءِ ہلاپ ءَ کارمرد نہ کنیں، ما سرکار ءِ واستہ نہ نشتگیں، اللہ ءِ رضا ءِ واستہ نشتگیں۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر علی ظفر ءَ گوشتگ، پرشت پروش یک مردمے کار انت، ایشی ءِ بنیاد یک گلی ءِ سرا بندش جنگ نہ انت۔ گوست ءَ جماعت اسلامی ءِ سرا بندش جنگ ءِ کوشش کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ کجام ہم گلے ءِ سرا بندش جنگ نہ بیت۔ اگاں پی ٹی I ءِ سرا بندش جنگ بوت، مارا امید انت کہ سپریم کورٹ یکے روچ ءَ ایشی ءَ کالعدم قرار دنت۔ قانون ءِ سرا عمل درآمد نہ بوگ ءَ انت۔ پی ٹی I ءِ پیسریگیں راہشون فیصل واوڈا ءَ گوشتگ، 190 ملین اسکینڈل ءَ درستاں گیش نپ I S I ءِ پیسریگیں ڈی جی فیض حمید ءَ رستگ۔ اے کیس ءَ زلفی بخاری ءُ شہزاد اکبر ءِ نام آیگ ءَ انت۔ فیض حمید ءِ پشت کپتگیں مردم سینیٹ ءَ موجود انت۔ نیب ءِ پیشی ءَ پد رسانکدراں گوں تران کنان ءَ فیصل واوڈا ءَ گوشتگ، من یکیں وزیر بوتگ انت، من ایشی ءِ مخالفت کتگ۔ گورنمنٹ بوائز ہائی اسکول مغلزئی کلات محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءِ سبب ءَ جیڑھانی بنجل جوڑ بوتگ۔ اسکول ءِ چکانی کچ 900 ءَ گیش ابرے، بلے استاد ءُ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ چکانی وانگ تباہ انت۔ اسکول ءَ کلاس روم ءِ کمی ءِ سبب ءَ چک زمین ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ انت۔ تاپتان ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ سرجم ءَ تباہ انت۔ تاپتان ءِ بازیں اسکول ٹیچر ءُ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربر اڑ ءُ جنجالانی آماچ انت۔ شہر ءِ یکیں ہائیر سیکنڈری اسکول ءَ ایوک ءَ یک شش ٹیچر تعینات انت۔ اسکول ءَ نودربرانی کچ 600 ءَ گیش انت۔ بسیمہ ءَ موبائل نیٹ ورک ءِ نزور بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ موبائل سنگل ءِ نزور بوگ ءِ سبب ءَ بیپاری مردماں ہوار نودربر ہم پریشان ءُ تکانسر انت۔ نیٹ ورک ءِ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک انٹرنیٹ ءِ آسراتی ءَ ہم زبہر انت۔ نال اسپتال ءَ سئے ایمبولینس ہراب انت، اوشتاتگ انت۔ چہ ایمبولینس ءِ تہا ایوک ءَ یک ایمبولینس ءِ چلگ ءَ انت، دگہ سئے ایمبولینس اسپتال ءَ اوشتاتگ انت۔ آہانی ٹائر خراب انت۔ کلات شہر ءُ آئی ءِ کش گوراں ترندیں ترونگل رچگ ءِ سبب ءَ سروپ، آڑو ءُ چیری نیپگ ءُ ایدگہ کشاراں مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ زمینداراں کروڑ کلدار تاوان رستگ۔ زمیندارانی گوشگ انت کہ مزنیں کساسے ءَ ترونگل رچگ ءِ سبب ءَ کلات ءِ نیپگانی باگاں باز تاوان بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ وڈھ اسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ وڈھ ءَ برجاہیں جتائیں منصوبہ چارتگ انت۔ دومی نیمگ ءَ آئی ءَ گرلز ڈگری کالج ءُ اسپورٹ کمپلیکس ءِ تر ءُ تاب کتگ۔ گرلز کالج ءِ کار ءِ سست بوگ ءِ سرا ٹھیکیدار کڈنی داتگ کہ کار زوت سرجم کنگ بہ بنت۔ اورماڑہ ءِ دمگ سربٹ ءَ مکران کوسٹل ہائی وے ءَ سیکیورٹی فورسز ءِ کوچ ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ءَ ایف سی ءِ یک حوالدارے بیران ءُ 27 ایف سی کارندہ ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مکران کوسٹل ہائی وے ءِ سرا کوچ ءُ ٹرک ءَ ڈیک وارتگ۔ جیکب آباد ءَ دیوالے کپگ ءِ دو جتائیں ویلاں زالبول ءَ ہوار دو کسانیں چک بیران بوتگ ءُ یک چکے سک ٹپی بوتگ۔ اولی ویل ٹل ءِ تھانہ سیشن دمگ طاہر کھوسو کالونی ءَ پیش اتکگ۔ نادر جکرانی ءِ لوگ ءِ دیوال اناگت ءَ کپتگ، یک برات ءُ گوارے بیران بوتگ۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پی ٹی I ءِ سرا بندش ءِ چار ءُ ٹپاس کنگ بوگ ءَ انت۔ اگاں پی ٹی I ءِ سرا بندش جنگ ءِ فیصلہ کنگ بوت، گڑا اے پی ڈی ایم ءِ ہواریں فیصلہ بیت۔ ایشی ءِ واستہ پارلیمنٹ ءَ رجوع کنگ بیت۔ 9 مئی ءِ ویل ہواریں ناشرکارانی مول ءُ مراد مہلوک سرپد بوتگ۔ عمران خان ءِ ہمک ردیں گامگیج بے سوب بوتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ دتہ کیل ءَ وت کش تراک ءِ آسرا سئے سیکورٹی کارندہ ہوار چار مردم بیران بوتگ ءُ دو مردم ٹپی بوتگ۔ بیران بوتگیں دو سیکورٹی کارندہ یک پولیس کارندہ ءُ یک لس مردمے ہوار انت۔ ٹپی بوتگینانی تہا یک یک سیکورٹی کارندہ ءُ یک پولیس کارندہ ہوار انت۔ اسلام آباد پولیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ گوشگ ءِ سرا پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمد قریشی ءِ ہلاپ ءَ مقدمہانی تفصیلات آمید گس ءَ جم کنائینتگ انت۔ شاہ محمد قریشی ءِ ہلاپ ءَ مقدمہانی تفصیلات ءِ فراہمی درخواست ءِ سرا چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ شاہ محمد قریشی ءِ وکیل بیرسٹر تیمور ملک آمید گس ءَ پیش بوتگ۔ اوپن مارکیٹ ءَ گندم ءِ گیش بوتگیں نیاد ءَ مزنیں کمی یے بوتگ۔ اوپن مارکیٹ ءَ 650 کلدار ءِ کمی پد یک منے گندم 4800 کلدار ءَ کم بوتگ، 4150 کلدار ءَ سر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایمنی برجاہ دارگ ءَ فورسز ءِ کردار ستا کرزیت۔ بندش جتگیں گل گلزار امام شمبے دزگیر کنگ ءَ ڈی I S I intelligence operation جوانیں وڑے ءَ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءِ رہا کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءَ پرمان داتگ کہ 3 ایم پی او درج ءَ اسد عمر ءِ دزگیری کالعدم انت، آ زوت رہا کنگ بہ بیت۔ آمید گس ءَ اسد عمر ءِ ٹویٹ ڈیلیٹ کنگ ءِ ہم پرمان داتگ۔ وزیر مملکت پٹرولیم مصدق ملک ءَ گوشتگ، چد ءُ گیش لین ءِ نیاداں گیش کنگ ءُ اوپار کنگ نہ بیت۔ ملک ءَ ٹرانسائل ءِ کپت ہلاس بوگا انت۔ ملک ءَ روچے 4 لکھ بیرل ریفائن جنگ لوٹیت۔ پاکستان ءِ پٹرول ڈیزل سالانہ ضرورت 20 ءَ چہ 21 ملین ٹن انت۔ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ، پاکستان ءِ آبادی ہستیں مردم شماری ءِ ردا 3 درسد گیش بوتگ۔ 3 درسد آبادی ءِ گیش بوگ ممکن نہ انت۔ مردم شماری ءِ ردا پاکستان ءَ ہمک سال 90 لکھ چک ودی بنت۔